الحمدللہ، ڈیرہ غازی خان دا سفر جاری ہے۔ کجھ ٹائم تک ڈیرہ غازی خان پہنچ ویسوں۔ کل پرسوں اتھائیں ہیں۔ جیڑھے بھراویں دا گلہ ہے، ہیں سئیں اسلام آباد دور ہے یا اساں نسے آ سڳدے، ہݨ میں خود قریب تھی آیاں۔ دیرہ پھلیں دا سہرا ساݙا اپݨا شہر ہے۔ تے ایکوں چتاروں لڳدے، تونسہ، لیہ، کوٹ ادو، مظفر گڑھ، جام پور، راجن پور، بلوچستان، سارا اے ساݙا سینٹر ہے دیرہ۔ انشاءاللہ ݙو ݙینہہ اتھائیں رہسوں، اپݨے ادارے اچ، اپݨے انسٹیٹیوٹ اچ، اپݨے ٻالیں نال ملسوں جیڑھے اتھاں پڑھدے پن، سکھدے پن، اپݨے ٹیم نال ملسوں، ڈسکس کریسوں، مزید آئیڈیاز شیئر کریسوں۔ تے تساں وی جیڑھے قریب، جیڑھے ملاقات دے خواہش مند ہن، میں سارے کوں سر اکھیں تے رکھینداں، قدر کرینداں۔ تساں میݙا ماݨ ہیوے، فخر ہیوے، تے تساں ہی میݙی کمائی ہیوے۔ جیڑھے تساں دل نال میݙی قدر کریندے وے، ایہا میݙی کمائی ہے۔ او کہیں آکھیا کہ امتیاز تیں کیا کھٹے؟ میں ایہو کھٹے کہ میݙے دل اچ، میں لوکیں دے دلیں اچ وسداں، میں ایہو کھٹے۔ اے دھن، دولت، گاڑی، پیسہ، ڈالرز، یہ وہ، ہر کوئی کما گھندے کہیں نہ کہیں طریقے نال۔ تے میں اللہ تعالیٰ دا اتنا شکر ادا کرینا کہ اللہ پاک نے میکوں اتنا عزت ݙتی ہے۔ تساں لوکیں دے دلیں اچ اتنا پیار پیدا کیتے جی، تساں میکوں اتنا پیار کریندے وے، اتنا عزت ݙیندے وے۔ میں ایہا کماتے، اگر کوئی میݙے کنے پچھݨا چاہے تیں آن لائن فیلڈ اچ کیا کماتے، میں ایہا کماتے کہ سرائیکی وسیب میکوں پیار کریندے۔ ایہا میݙی دولت ہے، ایہا میݙا ماݨ ہے۔ میں کل پرسوں انشاءاللہ، کل بروز جمعہ، ہفتہ، اے ݙو ݙینہہ میں اپݨے ادارے اچ ہوساں، انوویٹو سن۔ تے اگر تساں آسو تے انشاءاللہ چائے میݙی طرفوں ہوسی، کٹھے ٻہسوں۔ چائے تے ہک بہانہ ہے نا خلوص ونڈݨ دا۔ تے ہک ٻئے نال گپ شپ لیسوں۔ میں جیڑھا بھائی آوے یا کوئی سسٹر جیں مشورہ کرݨے، جیڑھے واٹس ایپ تے رابطہ کیتی پئے ہوندن، موسٹ welcome. تہاݙا اپݨا انسٹیٹیوٹ ہے، تساں آسو تے میں اتھاں تہاݙے واسطے نا اے عینک لہا کے اکھیں دی چادر وچھائی ٻیٹھا ہوساں۔ ست بسم اللہ۔